سبحان اللہ۔ آ فرمائے، جوان دا پتر بݨ ݙکھاویں، جو شان میݙے وچ، نانے دا فرمان ہے، سارا ݙساں۔ تے جتنی یزید پلیت دی برائی ہے، او وی لوکیں تک پڄاویں۔ جݙاں آپ روانہ کیتے، اڳوں ونڄے تاں عمرو بن سعد دا لشکر اکٹھا ہے، عبید اللہ ابن زیاد دا لشکر اکٹھا ہے۔ اے نبی دے کلمے پڑھݨ والا جو لنگھے، سلام تاں ولاوݨا ہا۔ جو سوہݨے نبی سئیں فرمائے، لوگو، جیڑھے ویلے آپس وچ ٹکرا کیتا کرو، آکھیا کرو، السلام علیکم۔ ہݨ تاں ساݙی ایجھی عادت پئی ہے جو جیڑھے ویلے ملسوں، بسم اللہ، بسم اللہ تے کریسوں، یا پرے کنوں ڳچی چا مریسوں، یا ہتھ دا اشارہ چا کریسوں، لیکن او جیڑھی دعا ہئی اساں چھوڑ ݙتی ہے۔ لیکن حضور فرمیندن، جیڑھے ویلے مومن مومن نال ٹکرا کرے، آکھے، السلام علیکم، اے دعا ہے مومن دی۔ و مومنا، جان دی سلامتی ہووی، ایمان دی سلامتی ہووی، قبر دے مکان دی سلامتی ہووی، حشر آلے میدان دی سلامتی ہووی۔ پر سارے سیاݨے ٻیٹھو، اے سلامتی دی دعا سڄݨیں کوں ݙتی ویندی ہے یا دشمنیں کوں؟ اڄاں وی سر لݙیندے ٻیٹھو تے زبان نہ پھیرو۔ ہمیشہ سڄݨیں کوں دعا ݙتی ویندی ہے، بدخواہیں کوں نہیں ݙتی ویندی۔ جے اگر اے سلام ولاون، اڳوں تاں سارے حسین کریم دے دشمن کھڑے نا، آپ انہیں کوں سلام تاں نہ ولاوݨا۔ آپ فرمائنے، السلام علی من اتبع الہدی۔ او لوگو، تساں وچوں میݙے سلام دا اوہو حقدار ہے جیڑھا میݙے مٹھے محمد دا وفادار۔ سبحان اللہ۔ جیڑھا قدمیں دا نمک مردار ہے، اوندے اتے ساݙا سلام ولاوݨ بیکار ہے۔ جݙاں دشمنیں خبر سݨیے، اوں ویلے پکڑیندن، ہتھیں وچ ہتھکڑیاں پیندن، جیل وچ زنجیر گھتیندن، پیریں وچ جھلوان پیندن۔ حضرت قیس بن مسعر فرمیندن، وے ظالمو، تہاݙا لکھ زنجیر ہک پاسے، میݙا مٹھڑا پیر ہک پاسے۔ فرمائنے، ظالم مار مار لہو لہان کریندن، جݙاں ہوش آئے ول تلوار چا ݙکھیندن۔ عمرو بن سعد آہدے ول ݙٹھی، آکھے ݙٹھم، آکھے بدل ونڄ امام حسین کنوں، نتاں تیکوں ٹکڑے ٹکڑے کرویسوں، جیندا اصلوں کائنا بچیسوں۔ آہدے وے ظالما، جݙاں توں ٹکڑے کرویسیں، میں نعرے مار الیساں، سر لہو دی تومڑی، یار ہیرے دی کھاݨ، سر ݙتے فرید جے یار ملے، تاں وی سستا جان۔ جیڑھے ویلے ݙٹھے نے جو نی منیندا، آکھے نے ڳالھ سݨ وے قیس بن مسعرا، جے ساݙی ڳالھ چا منیں، ہݨ وی تیݙیاں زنجیراں کھلیسوں، فجری جمعہ وی تیکوں پڑھاوݨ ݙیسوں، فجری منبر تے چڑھ حسین کریم دا گلہ چا کریں، یزید پلیت دی تعریف چا کریں۔ آپ سوچے، فرمائے، یار جے اگر انہیں دی ڳالھ نمھی منیندا، جان دی فکر کائنی، لیکن پیر دی ڳالھ توڑ ٹن کے نہ۔ سبحان اللہ۔ آپ فرمائے نے، جے فجری جمعہ پڑھاوݨ ݙیندیں، ول میں او حدیثاں پکئی وداں جیڑھے اڄ تاݨی کائنا سݨیا ہوسیں۔ فرمائے نے، جیڑھے ظالم کوہیندے پئے ہن، ول گرم پاݨی نال غسل کرویندے پئے ہن۔ فرمائے نے، جݙاں سویر تھئی اے، ہتھ نال عمرو بن سعد منبر وچھوئیے۔ جݙاں میݙے حسین دے رنگے پلتھی منبر تے لئیے، پہلی حدیث حسین دی شان اچ سݨائی۔ فرمائے نے، وے ظالمو، اے جے حسین دے مقابلے وچ پئے امدو، وے تہاکوں پتہ کائنی، اے او شانے والا حسین اے۔ جݙاں مدنی کریم گردن سجدے جھکائی ہئی، حسین کنڈ پنجاہت ختم تھئی ہے۔ جݙاں مدنی 72 تسبیح مکائی ہئی، حسین لتھن تے ول مدنی گردن اٹھائی ہئی۔ او ظالمو، جیڑھا مدنی کریم دا ٻچہ رب دی نماز ودھا سڳدے، اپݨی جنت دی ذمہ واری وی تاں چا سڳدے۔ مسلمانو، حضرت حسین کریم نانے سئیں دی کندھ تے ٻیٹھے۔ ہݨ حضور سئیں کوں گراوݨ برداشت نہیں کیتا۔ اللہ سئیں فرمائے، محبوب، نماز میݙی ہے نا، ترائے دفعہ پڑھدا ہاں میں تسبیح، پنج دفعہ، ست دفعہ، جتنی پڑھیندی ونڄے، پڑھیندی ونڄے، حسین کوں تلے نہ گرا۔ جیڑھے ویلے حضور سئیں سلام ولائے، عرض کے ہتھ ٻدھ عرض سݨائے، کریما، اڄ نماز کیا ودھ ڳئی؟ فرمائے نے، کئیں آکھے جو نماز ودھ ڳئی ہے؟ جݙاں میں گردن سجدے جھکائی ہے، حسین کنڈ منبر بݨائی ہے، آرڈر میݙے رب کنوں آئی ہے، محبوبا، جتی ودھے نماز ودھاویں، اپݨے ٻچے کوں تلے نہ گراویں۔ صحابہ فرمائے نے، اساں آکھے یار، اے تاں ولا روز روز حضور سئیں دی کنڈ تے چڑھیا ٻیٹھا رہسے۔ اللہ سئیں ہیندے واروں ہے، محبوب ہیندے واروں ہے۔ اساݙے محبوب کوں تکلیف تھیوے، برداشت کیویں کریسوں؟ فرمائے نے، اماں زہرا کنے ڳئے نا، آکھے نے، اماں، ہݨ سمجھاؤ امام حسین سئیں کوں۔ بی بی، ہݨ تاں وݙے تھی ڳئے نا، اڄ 72 تسبیح دی دیر نانے دی کنڈ تے ٻیٹھے ریہے نا۔ حضور دے ہتھ مبارک کوں تکلیف تھئی ہے، حضور دے متھے مبارک اچ دھپ پئے ڳئے۔ زہرا تابے نال پیار ہے نا۔ فرمائے نے، جݙاں حسین گھر وچ قدم ٹکائے، اماں بی بی مونجھی نظر آئی ہے، دھاڑ حسین دی نکل ڳئی ہے۔ آہدے، اماں، میݙے ذمے ہووے تاں ݙسا، کعبہ تھی میݙے نال رنج نہ بݨا۔ اماں، تیں رس ونڄݨے، حسین مس ونڄݨے۔ آہدی، اڄݨ رنج دیاں ڳالھیں ٻجھدی، چنڳا پتر بݨی، میݙے مٹھے ابے دے ݙکھاوݨ کیتے۔ آہدے، اماں، میݙا نانا گواہ ہئی، ونڄ پچھ میݙے نانے کنوں، او نہ ڳیا ہامی میں نانے کوں ݙکھاوݨ کیتے، میں تاں ڳیا ہم 72 دے سودے بݨاوݨ کیتے۔ اماں، جے تیݙا ابا تسبیحاں پکریندا ریہے، حسین ڳݨ ڳݨ تے لال ہی ݙیندا ریہے۔ مسلمانو، جݙاں اے حدیث مکائی اے قیس بن مسعر، ول ٻئی حدیث سݨائی سے، آہدے، وے ظالمو، اے جے حسین دے مقابلے وچ پئے امدو، تہاکوں پتہ کائنی، ہک موقع مدنی کریم مسجد اچ جمعہ دا خطبہ کھڑے ݙیندے ہن، ادھ خطبے کنوں اڳوں تے پئے ویندے ہن، ول عاشقیں ݙٹھے مدنی صفاں ویندے چیریندے ہن، خطبہ چھوڑ ڳئے مدنی، صفاں تروڑ ڳئے مدنی، ٻاہر ونڄن، حسن حسین مٹی تے ڈھٹھے پن، انہیں کوں چیندن، انہیں دے کپڑے چھنڈکیندن، انہیں کوں موڈھے تے ٻلھیندن، جتھاں کھڑا ڳئے ہن خطبہ، ول اتھاؤں ونڄ شروع کریندن۔ جݙاں خطبہ مکیندن، فرمائنے، مارکا، متاں سمجھو رب ناراض اے۔ کائنا وے کائنا، حسین دا رب نال وکھرا راز اے۔ حسین دا خطبے وچ آوݨ خود عین نماز۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان امام عالی مقام۔ نبی سئیں دے رنگے ہوئے، حضور سئیں فرمائے، صحابہ، میں خطبہ کھڑا ݙیندا ہم تے ایویں دید پئی ہے جو میݙے ٻچے ٹردے آندے ہن تے زیادہ عمر تاں کائنا ہئی نا، نکڑے ہن۔ فرمائے نے، ٹرن تے ولا ڈھے پون، ولا اٹھن تے ولا ڈھے پون۔ فرمائے نے، میں محمد کنوں برداشت نہیں تھیا، میں محمد ہی ہوواں تے میݙے ٻچے تلے ڈھے۔ ایمان نال آکھا ونڄ، مسجد نبوی وچ ڈھہݨ دا گوارا کائنا ہا تے کربلا دے میدان وچ جیں ویلے حسین کریم زخمیں نال چور چور تھی تے آئے ہوسن زمین تے، ہوں ویلے مٹھے محمد سئیں دا کیا حالت ہوسی۔ پر میݙے مدنی کریم دے رنگے ہوئے فرمائے، جو شان ہے حضرت حسین دی، قیس بن مسعر ساری ݙسائی اے، تے جتنی یزید پلیت دی برائی ہئی، او وی لوکیں تک پڄائی اے۔ جݙاں جمعہ دی نماز مکائی اے، دشمن کمند ڳل وچ آ تے پئی اے۔ آپ فرمیندے، وے ظالمو، ہݨ جیویں کہو میݙے کیتے چنڳائی اے، میں اپݨے پیر دی ڳالھ تاں توڑ تک پڄائی اے۔ جیڑھے ویلے محل دی چھت تے چڑھا ڳن، آکھے نے، قیس بن مسعر آ، بدل ونڄ حسین کنوں، نتاں تیکوں اتوں گریسوں، بھاویں ریزہ ریزہ تھی ونڄے، پرواہ نہ ݙیسوں۔ آہدے، وے ظالمو، ݙرویندا تاں ہوں کوں ہیں جیڑھا لاوارث ہووے۔ وے تیݙا وارث کون ہے؟ آکھے، جے میݙا یقین سݨدو، جݙاں چھال میں اتوں مریساں، سدھا جھولی حسین اچ ویساں، میں تاں جنت اچ موجاں ونڄ مریساں۔ او چند ݙینہہ دی حیاتی کوں تیلی لئی ویساں، پر ساقی کوثر نال ڳانڈھا تاں میں ڳنڈھئی ویساں۔ مسلمانو، جݙاں ظالمیں اتوں گرایا، جوان یا حسین دے نعرے مریندا آیا۔ فرمائے، پہلی شہادت قیس بن مسعر دی تھئی اے، ول 25,000 دا لشکر گھن حر